اے بھل ونڄݨا ساکوں چھوڑ کرہیں، تیݙی سک وی چن غردان تھیسی۔ ساکوں چھوڑ ونڄݨ دا یاد رکھیں، تیکوں ول ول سئیں ارمان تھیسی۔ تیݙی حالت ݙیکھ تے چن ماہی، تیݙا ہر لڳدا پریشان تھیسی۔ تیکوں قدر ستار دی تاں تھیسی، جݙاں وسدی جھوک ویران تھیسی۔ میݙے ساہ دا سونہاں سامݨے آ، میݙے نال الا میݙے ساہ ولسن۔ سر چھڑسن مینگھ مہاریں دے، میݙی روح دے روڳ دے راہ ولسن۔ جیڑھے چنتے اپݨی جاہ کائنی، او چنتے اپݨی جاہ ولسن۔ توں جانی جیندیں چپ نہ کر، تیݙے سݙ تے کئی گمراہ ولسن۔ میݙی طلب دا شوق ہئیں توں سوہݨا، میݙی آس امید ارمان وی توں۔ میݙے دل دی ہر ہک حسرت دا، میݙے دردیں دا ارمان وی توں۔ میݙے درد فراق تے ݙکھ سکھ وی، میݙے خوشیاں دا سامان وی توں۔ تیݙے ٻاجھوں میں تاں ککھ کائنی، میݙی دھڑکن تے جند جان وی توں۔ جݙاں اپݨے دفن کرݨ ٹر پئے، رقیب ٹرے ہمراہ اے۔ تکلیف اوں ویلے میت کوں تھئی، جݙاں تذکرے تھئے بے جا اے۔ چوطرفوں ݙیکھ تے آہدے ہن، ایہو درد ڳیا اس کھا اے۔ اڄ او کتھ ہے جیں توں کر چھوڑی خورشید وی جان فدا اے۔ جے پیار کرݨ ہے جرم اتھاں، ساکوں مجرم یار سݙاوݨ ݙے۔ ہے دل تے بار محبت دا، ساکوں دل دا حال سݨاوݨ ݙے۔ نہ روک ݙیکھیں ساکوں چن ماہی، ساکوں رڄ کے مونجھ لہاوݨ ݙے۔ نہ دل وچ عابد رکھ ساکوں، پر خوابیں وچ تاں آوݨ ݙے، پر خوابیں وچ تاں آوݨ ݙے۔ رابطہ 034714822005۔ اے بھل ونڄݨا ساکوں چھوڑ کرہیں، تیݙی سک وی چن غردان تھیسی۔ ساکوں چھوڑ ونڄݨ دا یاد رکھیں، تیکوں ول۔